وطن ماتیں۔ آجوئی بلوچستان۔ آجوئی وطن ماتیں۔ آجوئی بلوچستان۔ مساجی ءِ نریں شیری، اے قصہ دپتراں ہیری۔ پڑی ءِ غیرت و ننگا، نہ ترسی ہچ وڑا جنگا۔ منا بالاچ بیرگیریں، تو بمپا دژمنا تیریں۔ وطن لیلا و ما مجنوں، وطن سسی و ما پنوں۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ چطورے، جوڑے، ڈاڈے؟ شکریں الحمدللہ، تو چونے، جوڑے، ڈاڈے؟ خیریں الحمدللہ۔ داد محمد، اے چی ترا گون اے؟ اے نظر بندی اے۔ نظر بندی، ہاں؟ ہاؤ۔ شر، بسم اللہ کز برو شاہی بندی۔ ہاؤ، شر رو بندانی۔ ہاں، برو بندی۔ نظر بندی۔ وہ شتا نظر بندی۔ شہک، من ہیالاں، من یہ مپتیں بند تائید دے۔ ہو کہ ایشیا زند ہچ آثار گندگا نہ۔ کد کدی بیت و کد ہما باندات، و من ہما باندات ءِ امیتواراں۔ بے امیت مبی، ایشی دار مزن ایں، اے تہا وڑے نہ وڑیا الما زندگ ایں۔ اللہ بکن زندگ بی بی، مارا و دگدری نی۔ انشاءاللہ اللہ پہ ما ہم یک دری پچ کن۔ آمین۔ ثم آمین۔ واجہ میران، مرچی شمارا دارے گوں روگا ئے، ہیریں؟ ہئو، دارا بریں چہ گردے چیر دئیں۔ پلی ساہگی کم پراہ و شاہگان بی۔ واجہ، منی ہیالا پہ دگر جوہانا وتی ریشاں دنزے مکن۔ واجہ، منی ہیالا اے چگردانی ساہگ ہمینچو پراہ بہ بی، بلے شمارا جاگہ نہ بی۔ اے ہشکیں دار ءِ آپ دیگ مانا منی ہیالا کورا نوک پیش دارگیں۔ اے مرتگیں دار پہ آپ دیگ چتو زندگ بی؟ ہاں؟ شما اشکتا؟ کجے؟ یا بیلی گنوکا، گرنے، بیائے۔ واجہ بلوچی ءَ بتلے جناں، گوشی آہوگ پہ وت تچی، تازی پہ دگرا۔ آہو، ما بزاں کچکیں، وتا نگنداں، درائیں روچ ہمے دار بنا کلونڈاں۔ ہیں، واللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑ ئے؟ واجہ جمعہ، مرچی ما ترا لوٹتا، تو مئے درچکا بچار، بارے مرتا یا زندگ ایں؟ شاہد، منی خیال ءَ درچک مرگ وڑا ایں۔ مرگ وڑا ایں؟ واجہ ما تو شر بچاری۔ ما اے شر چارتا بیلو، اے پکا مرتا۔ او واجہ قاسم ءَ بل، تو شر بچارے، بارے مرتا زندگیں۔ بیلو، منی نظر اولیگیں، اولی رندا میں چیزے چارے، بس خلاص۔ واجہ جمعہ، تو قاسم ءَ بل، ما تئی باز باز منتوار ایں۔ تو انچو زحمت کشتا، اتکگے مئے درچک چارتا، تئی ما باز منتوار ایں۔ ہو، بلے ایشی ءَ سرپد کنے کہ جنگ چوپ گپ ءَ مکن، بیلو ترا یکے جاں۔ شر واجہ جمعہ، تو درچک چارے، درچک رسیناں۔ رسینگ ما نہ لوٹاں، راہ ہم وش اری سرا زاناں۔ ہمے کڑیلی شر نہ، ہمے کڑیلی ءَ مارا شمارا ایسپ کتبا رسیتا۔ جمعہ مچ شما زار برائیں۔ کنتے میں دراج کو سجے کچل بھی کتاں۔ برے، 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 آپ زارے سماج۔ السلام علیکم۔ اڑے مرچی شما جمعہ آورتا، بارے چے گوشتی درچک بابتا؟ ما گوشتا مرچی نہ باندا، مرچی نہ باندا، بلکہ زندگ بی۔ ما گوشتا وترا پہ آپ دگ، بلے شومیں جمعہ گوشی مرتا۔ چی گوشی مرتا؟ اے ہاک نزان شما نہال گوجگیں۔ شمارا کیا اشتہ شیا بیارے؟ اے اچھے مرت ضمیریں مردمے۔ اناڑے، اے چو اگاں ہر جاگہ ہمشیا برگایا۔ ہر جاگہ جمال برگایا۔ جمعہ یا کئے با، اے وتی راہ در گپت نہ کن۔ جمال رندا ہوں مردم شتگاں، جمال ہوں چکاسے۔ گندے جمال بوشی درچک زندگیں، گڑا جمعہ ءَ چون کنے؟ چون کنے دگہ، سادے گٹے دیم درچکے درنجیں۔ چی گوشے قاسم تو؟ بلو آپ دیاں۔ جلال، او جلال، تئی براتا ریونڈ مہم جتگ پیداکیں۔ مرچی 4 ماہ نشتا۔ شرے ترا کہ ہدایا برتا، تو اے گونڈواں چون کنے دارے گوں 4، 4 ماہ اودا؟ واجہ برے روے درچکا چارے مرتا زندگیں۔ او، نیشہ و برپ۔ اے گنتے جلک و آپاں کشت۔ شیہک و جلک دراہیں روچا نشتگاں چو ہیگمشکے گا اشی بنا کلونڈگا آیاں۔ اشی ہنڈالے سستگاں چہ بنا۔ بلے روی چارنی، چارگا ہرچی نبی۔ سلام علیکم، متا پا پورت دا۔ لا حول ولا قوة۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ جلال، بزی ریونڈ شریف آپ کم کے بار، تئی دل را ہمیں رو۔ یا آپ دن ما جلک واسطہ آورتگا، یا ما آورتگا نادراہی تشی تشی دم جنان دیانے۔ شریں بخشو، تو نی چیا شتگے گوں 4 ماہ ریونڈا نشتگے؟ چون کنے ما؟ مارا اے واجہ اجازت نہ داتا۔ شریں بخشو، 4 ماہ تو ادھر ریونڈا چنچو زر ہرچ کتا؟ شیخ جان، مادگ زر ما وتی ہرجاں کتاں۔ یہ مادگ تو بہا مکتیں، تو شیرے وارتگا شتے نا شوم۔ کمباتیں شیخو، اشیا اے زر اودا نریتکگاں، اشیا اے زر اللہ راہ ہرچ کتگاں۔ شریں اللہ راہ ادا ہوں ہستیں، ریونڈا مشتین و ہرچ مکتینا۔ ریونڈ ناما مگر کمباتیں جلو، چما کور بے، راہ دربرگا حیران بے تو۔ پر ریونڈ نام گرے کہ مردم کور بی، جہندم سیاہ کور بی بی۔ کوری کجام ایں؟ ہمے نہ ایں کہ مرتگیں درچکا شما پہ آپ زندگ کنگا ئے؟ اے درچک نہ مرتہ، بلکہ شمئے ضمیر مرتہ۔ اگاں نہ مرتہ، گڑا آ بر کہ شما پیسرا وارتگاں، مرچی پرچہ نہ ورتی؟ برانی ہوں ما وریں انشاءاللہ۔ گڑا آ روچا ترا و جلکا دوئیناں من گٹا بنداں، پر چکر اشتراما۔ بچہ، تئی گونڈل گونے درائیں روچا روئے پہ مرتگیں درچکا۔ بلی پہ من دو دانہ نا روپت کے۔ واجہ میران، نائے روپگا بلی بیگاہ ءَ رو۔ ما رویں درچکا آپ دیں کائیں، مرچی باریگیں مئے۔ بیگاہ ءَ رو شریں، بلے چیا چکاں تکلیف کنے پر مرتگیں درچکا؟ درچک زندگے واجہ، بلے کمو جہد لوٹی۔ اے درچک مرتہ بیلو، انچو شما وتی مرتگیناں یقین بے، اے درچکا چہ ہم یقین بے۔ من گوشاں بیائے، وتارا چگردانی توکا جاگہ بدیئے۔ رندا شمارا ہمے چگردانی تہا جاگہ نبی بیلاں۔ چگردانی تہا شما وتا جاگہ بدیئے، مئے گما مکنے۔ شریں، ترا وا ہدایا برتا، تو روئے برو۔ بلے گونڈلا بل، بیا گونڈل پہ ما دو دانہ نا بروپ بیا۔ واجہ ما رواں گوں درچکا آپ دیاں، مرچی مئے بارگیں۔ برو، اشتر کہ شوم بی، چراگ جاہ دیر بی۔ ما ہمشاں بیائے منی کرا، کار کنے، نائیں، نگنے، ورے۔ اے مرتگیں درچک شمارا ہچ نہ داں۔ بروے۔ بروے۔ نہ پندتگاں اے درچک بنا۔ اے درچک وا شمارا پندتگیں نہ داں۔ باندا کائے شما منی کرا محتاج بے پہ دانگیں نایا۔ واجہ اے درچک وا مرتا، چی کچل وا ہشکا ما شر چارتا۔ بلے ما و ہمے گپا ایشاں گوشاں۔ اے و سرپد نہ باں۔ چون بکنیں ما؟ سلام علیکم۔ وعلیکم سلام۔ واجہ تو مئے درچکا بچار بارے مرتا ہے زندگیں۔ واجہ، اے درچک شمئے زندگیں۔ زندگیں واجہ؟ او، زندگیں بلے۔ بلے چی؟ بلے، اے کم ہاٹیگیں، کم ہاٹیگی سببا نہ جتگیں۔ بلے واجہ، آپ کمی و ما نہ کتا۔ و جاگہی ہوں نرم و وشیں۔ نا، نا۔ اے جاگہ نہ، اے گرمیں چیزے لوٹی۔ گرمیں چیزے واجہ؟ ہو، گرمیں چیز سماتیں۔ ہو، اشی بنا کونڈیا کلونڈے، سماتی مان کنے، بار دیتی، ہپتگی ءَ چہ بعدوں زند و ظاہری کنتیں۔ سمات و مچیں واجہ، بلے مارا حیراتیں جمعہ ءَ دل ترا کتگ، گوشی مرتہ۔ نا، نا، جمعہ چیزاں گورش کن، جمعہ مال نہال گوجگیں۔ جالو، تو دنیگا واب ئے؟ تو فجر نماز ءَ تہا نہ بیتگئے مرچی؟ فجر نماز ءَ من پاد اتکاں۔ دست آپ سارتاں۔ ہاں۔ سارتاں، پدا وپتاں، واب کپتاں۔ اے زمستانی بانگواہاں دزماز گرا گرانیں جلو، بلے ثوابے نہ گوشے۔ اے مرتگیں درچک ءَ آپ دئیگا ترا گوہر نہ کن، چو کچکے گا درہینانے روئے۔ ریشان ساہگا ترا گوہر نہ کن، دپ تو لوٹوا اے کتا، پرے دمک و پرا دمکے۔ ہمے دوئیں پردان وانگا ترا گوہر کن۔ گڑا بزاں ثواب تئی قسمتا مان نیستا۔ جلال ءَ ہمے درچک ءَ آپ دئیگ ءِ ثواب بس انت۔ بابا، مرتگیں درچک ءَ آپ دئیگ گنوکی یے، چہ ثواب مان نی۔ واجہ، اے کئے گوشی مرتا؟ اے زندگیں، بلے تو وتی ہمت ببا داتا۔ من نزاناں، اللہ نماز ءَ مکناں، ہمے مرتگیں درچک ءَ آپ دیاں کہ مارا جنتا با۔ بل نماز ہر یکے وتی واسطہ کن۔ اللہ ءَ تئی نمازانی و ضرورت نہ ایں۔ اللہ ءَ نماز ضرورت نہ ایں۔ اللہ بانگ ضرورت نہیں۔ اللہ ہمے مرتگیں درچک ضرورت ایں۔ شر واجہ، تو ہنی بانگ کئی واسطہ دیئے؟ اللہ وتی بانگ ضرورت نہیں، تو آ بانگ دئے مردمانی واسطہ۔ مردم پاد بیاں نماز بکناں۔ اللہ و آگاہ ایں۔ استغفر اللہ۔ ترا و جلکوا دوئیناں برتیں 2 سالا ریونڈا بستیں، گڑا شما ہوش اتکگا۔ حول ولا قوت منی شومیں شیطان۔ ہمے کندگ ء پتہ شما راست کی کی کی۔ پدا برو فجر نماز ء بکن۔ سجیں روچا وپتگے تو۔ پدا برو نماز کن، نماز ء بگے۔ تو پادا برو مدرسہ ء، اودا چوکاں بچار نشتگے ہم کٹی کٹی ء ترا پادا۔ پتہ جمعہ بندے موریکا شار۔ شار شار موریکا۔ بے خیر سلیمان ما آورتا کہ ایشیا بند ای دستاں و آٹی مانیستا۔ درستیں ساعت شلگاں۔ شہری بندی کہ ایشی سر متم بی۔ واجہ میران تو فکر مکن ہچ۔ اگر ترمپ پہ ہور بکپی، انشاءاللہ اش سرا نکپی، ترمپ پدا جہلا کئیت۔ اچو مور کنگ تو دل جم بئے۔ اچو شکا، اچو مور کا ہو۔ مارا ہورے ممی سینی۔ شر شر بندی۔ شاباش۔ رند کن۔ رند کن، کشی۔ شاباش۔ شاباش۔ بچہ تو چی ورگا ئے؟ واجہ من ناہے ورگایاں۔ ناہے ورگایاں؟ اے ہودا تو اے ناہے ورانے پیداک ئے، داں لوگا برسے من حیالا و ہچ نہ بچی۔ بلے خیر، ہرچی کہ بچتا، برو ہما برزیں جاگہ یا ایر کن، دگہ پسے موارتی۔ کپات اتکا گوک چمے، اشاں تو اودا چہ ورانے پیداک ئے، اودا واہر بکن منی واسطہ، منی حالا دانگے نہ بچی۔ برو اشاں برزیں جاگہ ہمودا شریں جاگہ ایر بکن کہ دگہ پسے موارتی شریں۔ شریں۔ برو قربانا شریں۔ چمودا نایاں ورانے پیداک ئے، برو منی واسطہ چہ آک بچی۔ واجہ چنایا اے؟ اے واجہ چار بن بیگ جنگیا ما اودا چگردانی بنا کشتگاں۔ اے اینگو سکونی نیلنتی۔ تو منا دو دانگ نداتگا، تو یک دانگے منا بداتے گو، من وتی گولوا داتگا۔ یک دانگے نا، سجیں کپاتی قربانا۔ بلے زانے چونیں؟ اے بیگ جنگی نایا سک شیرکنا۔ اشاں تئی گولو بوا، گولو ء سونٹ اور باں، گولو ء سونٹ اور باں، گولو ء ساہ در نیتیں، گولو ء ساہ در نیتیں، گولو میری۔ گڑا پائدہ چیے؟ گولو میری گڑا سرگوستگا میں نایا، گولو جندا مکش۔ گڑا ما ترا پیسرا ہمیں ابرا گوشگایاں۔ کات سالی مروچاں آپ مانے کانیگاں۔ زیدے کشار پروشتگاں، اپتار و جاتیگاں۔ بلے دل جماں مروچی سبزی منی ڈگار، امیت زندگی ہمے درچکار پانیگاں۔ مردکارا گوئی ہفتگی تہا زند ظاہری آتاں۔ او مرچی شے دو ہفتگیں۔ ما ہچ گندگا نہ۔ ہچ تو۔ چی گوشگا ئے تو؟ بورنی بنا گڑا جان۔ مئے مپتیں جد جہدی مرتا بزاں۔ گنگیں زبانا کے بزان، اے مہربانا کے بزان۔ لالا منی تو چی گوشے، تئی گپ و ترانا کے بزان۔ پہ دژمنا تچکیں بلے تئی تیر کمانا کے بزان۔ قاسم چیزے گوشگائیں درچک بابتا، بلے من سرپد بیگا نہ۔ چیزے گوشگائیں۔ زبانا کے بزان، اے مہربان۔ ایشی دلا الما چیزے ہست، بلے من پہمگا نہ۔ چی گوشی؟ قاسم، بیا رویں لوگا سبارگ کن، بیا۔ بیا، بیا رویں لوگا سبارگ کن۔ مستے وتے گڑا ما رواں موچی کاچ نا۔ موشم برے انگا لوگا سبارگ کن۔ لالا منی تو چی گوشے، تئی گپ و ترانا کے بزان۔ ما پہ آجوئی ءَ ساہ سر داتگاں۔ ما پہ ماتیں وطن بچ بخشاتگاں۔ دروگ وت واجہی آسرے نوں سا۔ مارا وہدا ہمے واب شاک ساتگاں۔ ہاں واجہ، چہ ہبرے تئی دل ءَ ات لنٹ چو ہشترگ ءَ لونجان بیتاں؟ ہو، ما ہنی روگاں ریونڈ ءَ۔ او عید ہوں نزدیکیں۔ اے قربانیانی پوست گرگ لوٹاں پہ مدرسہانی واسطہ، شکری دانی با مارا ثوابی رسی۔ شریں پرشیا و لنٹی لونجان کنگ نہ لوٹی۔ تو زن کجا عید ءَ شتگے پوست گپتا؟ پوست و دائما بیچارگیں بخشکا گپتگا آورتگاں۔ بلے عیدا یا روچے پش کپتا، ما لوگ لوگا شتگ گوشتگاں کہ پوستاں گار مکنے۔ تو بخشکاں شتگ و آورتگاں، بلے گوشگ و لوٹاں بہتاور۔ تئی ہیال چی انت؟ جلال جان، من گوشاں تو برو، تو مسترے، اے بازار مردم چہ تو ناعلاج باں۔ بلے نگبت تو ہنی ریونڈا بیتگے، پدا سر گپتگے۔ عیدا بجاں وتی گما سرا کن، رندا برو ریونڈا۔ جلال جان، من ہنچو گوشتا، بلے اے میران گوشی برو۔ ترا زن میران گوشی برو ریونڈا تو روئے؟ اچھا چی؟ ریونڈ روگا 10، 12 ہزار کلدار لگی۔ منا اشکو۔ تو تماشے کنے؟ گڑا میرانا بگوش، بلے مارا ہوں ریونڈا راہ دنت گوں وتی ہرچ و درچ سرا۔ ہو، تئی دپ و دیم و ریونڈیگاں ریش ساتگاں، دپ چو لوٹوا اے کتا کہ منا ریونڈا برے گوں۔ قسمے جلال تو ریونڈا بروئے۔ جنک سردراں، میدے ادا کپتگاں ڈسکو چکر۔ اللہ اکبر، اللہ اکبر۔ بخشو بس کن، میران اشکا میں تاما کشی۔ منا و ماری آوک من ترا بگوں ریونڈا۔ واجہ یک رندے جلالا بار بار ریونڈا۔ پوستا تیگا وتیگی سونٹو۔ اے پوستاں پما مگی بخشو، اے پوستاں پہ ثوابی بگی۔ اے پوست مدرسہ آیانگاں۔ مدرسہ تو ہاکے نہ دیے۔ برے جلدی کا کہ پشت کپیں۔ او برو، برو۔ برو، اے دے نہ موا گرانے۔ کمبرا دیت گوں منی تو گواریں سارتیں۔ برے۔ برے دگہ پر عید مکن مرو ریونڈا۔ نہ رواں۔ ہم عید سر گپتگے، ہرچی تر میران گوشی تو ہما وڑا کنے۔ واجہ وشیں حالے۔ وشیں حال اشیں کہ درچکا تیرے جتا۔ درچکا تیرے جتا؟ او، چو مردم زانت کہ زندگیں، دنیگا نہ مرتگ۔ گنگیں زباناں کے بزاں، اے مہرباناں کے بزاں۔ لالا منی تو چی گوشے؟ تئی گپ و تراناں کے بزاں۔ اے درچک پہ آپ زندگ نہ بیت، بلکیں ہون لوٹی۔ ہون لوٹی؟ ہو۔ مرچی کہ قاسم ءِ ہونانی برکت انت کہ اے درچک ءَ یک تیرے جتا۔ اگاں اے گپ انت، گڑا من پہ درچکی ہون دئیگ ءِ واستا تیار آں۔ اے تہنا منی و تئی ہوناں سیراپ نہ بیت، اے دائمی ہون لوٹی۔ اے تہنا مئے و شمئے کوپگاں نہ انت، اے درستانی ذمہ واری انت۔ ہون باید انت دو بدیاں۔ ادا کئے ہون داں؟ شاں ڈولے آپ دئیگ چم انت۔ شیہک، ما ہپتار جنیں۔ ہپتار جنیں؟ ہو، اے چگرد چہ ہپتارا پر انت۔ ما رویں ہمشاں جنیں۔ بلے اے گپا راز بکنئے کہ شما اے ہپتاراں جنگا ات۔ و ہپتاراں ہر وقتے جنئے، شپا بروئے، روچا مروئے۔ شمارا یکے گندی، میران مئے تاما کشی۔ میران دراہیں روچا ہمے ہپتارانی تہا انت۔ اگاں سرپد ببی کہ جنوک شما ئے، گڑا اشیا یک فسادے جوڑ کن میران۔ قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس۔ ہاں بابا، تئی دپ پچے چار سال دپ گام اللہ۔ اے وسرا مست کلندر، اے ہجگ کہیں بال نہ دا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ واجہ میران، جوڑے، جوڑے۔ بنند واجہ، بنند۔ ملا، گل بدین جان ٹونے برے وانگا۔ نا واجہ میران، گل بدین جان شریں، بد نہ انت، چہ پیسریگیں حالا گہتریں۔ ہاں۔ گل بدین جان، قل هو اللہ باریں بوان۔ قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ زبریں، زبریں۔ منی حیالا اے چکرا وتی مسیتا وہد داشتگاں۔ تئی گپ راستاں واجہ میران، بلے ایشی پشتا مسیتا 10 و 20 مردم نماز کن و دنیگا ایشی تلفظ راست نہ انت۔ من نزاناں ملا ایشی تلفظ کدی راست بیت۔ تو پہ نظر اندر ریونڈا برتا گوں۔ واجہ میران، تو اینچو صبر کتا، انگت ہمکے صبر کن و صبر بر شیرین انت۔ ملا، گڑا من گل بدین جانا مرچی براں گوں، باندا کیت ایں پدا وانگا۔ شریں، شریں واجہ میران۔ پدا برات ہمراہ بی برو گوں۔ راہ و سبق یاد کنا کن، تلفظ اس کا شر کن، نابود مکن ترا۔ برو قربان، برو برات ہمراہ بی برو۔ برو۔ ملا برو۔ برے۔ برے، سلام کرے مردم، وشیں۔ برے۔ بوارے بچکاں، بوارے سبق یاد کرے اس کا درو۔ منی حالا اے گل بدین ءِ تلفظ چہ تئیگاں صحیح تراں۔ تو میران کرا واسطہ دروگ چا بندے؟ من پہ بخشو، تو دنگا کسان ئے، تو وقتے کہ منی عمرا کائے رسے، گڑا تو زانے چے دروگ و چے راست۔ واجہ، منی حیالا ہر عمرا دروگ بندگ جائز نہیں۔ من پہ بخشو، اسلام توکا ہنچیں جاگہ ہستے کہ دروگ بندگ جائزیں۔ اگاں مرچی من میران دیما بگوشتیں کہ گل بدین تلفظ برابریں، گڑا ہما دمان من مسیت ءَ چہ کشتگا۔ تو اے میران ءَ نزانے، اے دو ہمینچو ڈنائیں، دگہ دو ہمینچو چیرائیں۔ پدا برو بانگ دے، عصر بانگ ٹیمے، پدا گڑوا کمو آپ ما کن، پدا کائے دزماز گرا، پدا برو، پدا۔ ملا ہم باز زانے۔ ما را مرچی گل بدین ءَ گوشاں بلے بانگے داں۔ نا، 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 بخشو، گل بدین ءَ مفرما۔ اگاں گل بدین ءَ بانگ دئے ہیر کو، گڑا تو بزاں وتی لاپا ور لگا جا۔ اے میران بٹان برکت ایں، تئی گوپ چو لچا ایراں۔ برو وا بانگ دے، اے بیل گل بدینا۔ برو۔ وانگ اتکے شما۔ توقع یاد کرے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیا، شما ودارا ما واب کپتم وا۔ ہاں۔ ہاں۔ یک چون ہے؟ چون سے جوڑ ہے، جوڑ ہے۔ خیر، مرچی مئے اولی شپیں۔ ہو۔ و ہپتار ایمنی وپتگاں۔ ہو۔ الکاپا شکارے کننے۔ شر۔ تو اے شیپا گران بی؟ بلے۔ بیا وترا تکا سر کن۔ شر۔ تو برو نائے دانگی زی، اے چگردانی لمبا گران بی؟ ہو۔ بیا وترا تکا سر کن۔ ہو۔ ما ہمودا تکا بیں۔ شہک تو بے میار چٹتگے۔ عمر نایا بلے جوڑ کن کہ منی راہ دراشتریں۔ خیر بی انشاءاللہ، نائے واسطہ پریشان بی۔ نایا من جوڑ کناں۔ بلے تا باما الما وترا تکا سر کنے۔ نائے دانگا ورنے۔ ہو۔ یک یک بینے۔ سرپد بیتے؟ سرپد ہیں، ہو۔ بسم اللہ کنے۔ بلے۔ ہاں، ترا حیر ایں؟ تو خوش کرے گا جو جنانے۔ ہپتار شورتگاں مرچی، من رندا کپتگاں، کمو من جندا تال بکناں۔ ہپتار چیا شورتگاں؟ ما نزاناں، دوشی جتگ انت اے چگرداں چیرا بغیر کہ ہپتارا کپتا دگہ ہچ۔ من گوشاں پچ تریں، مئے جندا وراں۔ ما و نہ جتگاں، مارا چیا وراں؟ آ چیزانا مارا کیا جتا کیا نہ جتا۔ اشیا تو راست گوشے، ہپتار نزاناں مارا کیا جتا و کیا نہ جتا۔ او ابے رویں بازار حالے گریں، گڑا پدا چاریں۔ او بریں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جلال، تئی سوہان تو بیال کتا۔ او، شرکتن پہ آورتا گوں۔ منی وا ہمے یکیں سوہانے، یکے ہستا و گار بی۔ شر جلال، تو ہپتاران جنگ بابت بارے چی گوشے؟ ہپتار چنے سلیں رستری۔ منی ہیالا ہپتارانی جنگ شر ایں۔ میرانا مرچی درستیں مہلوک لوٹتا۔ منا گمان است ہمے ہپتارانی بابتا گپ کن۔ میران و دراہیں روچاں ہمے ہپتارانی تہا ایں۔ و ظاہر ایں میران ہپتارانی جنگا وش نبی۔ شر جلال، ترا نہ لوٹتا گوں؟ اناں، منے نہ لوٹتا۔ منا اگاں بلوٹی ما ہوں نیایاں۔ شر واجہ جلال، گڑا ما رواں چارانے چی گوشی۔ او برو بچار تی باری چی چی۔ بلندے گپانی گوش دارے۔ آؤ، برو، برو۔ ملا، تو زن بازار مردم درو حال نہ داتگاں، اے وہ کم مکاں۔ بلے واجہ میران، مردم او درو حال داتگاں، ترا نیاتکگاں کاری چیزی بیتگے۔ واجہیں براتاں، مرچی ما ہمے واسطہ شمارا ادا لوٹتگ کہ چیزے مردماں ہفتارانی جنگ بنا کتگ۔ بایدہ ہمشیں اشاں کس مجاں، پرچا کہ اے ساہداراں، ساہدار جنگ گناہیں۔ مئے دین مارا اے اجازتا نہ داں۔ ما واہ حیران آں واجہ میران، اے ہپتارانی جنگا اشاں چہ پائدو رسی؟ شاباش، یا چیزیا کہ پائدہ نہ رسی، گڑا تو چیا جنے اے بے پائدہ؟ اے بے زبانانی جنگ گناہاں چہ مستریں گناہیں۔ توبہ کنے چکاں، توبہ کنے، اللہ کرا بترسے۔ بلے واجہ، مردم نزان کہ اے ہپتارانی جنوک کئے؟ نیش واسطہ تے ملا پتوا بدے، تاکہ اے بلاہیں گنایا مہلوک برکی۔ واجہ، پتوا دئیگ واسطہ دگہ دو عالم دین مشورہ ضروری ایں۔ ادا عالم دین نہ لوٹی ملا، تو وت زانے کہ اے مزنیں گناہے، گڑا پرچہ پتوا نہ دیئے؟ او واجہ میران، اشیا تو راست گوشئے، چو ما زاناں کہ اے گناہاں چہ مستریں گناہے۔ اگاں مرچیگا بعد اے ہپتار کسیا جتاں، تو بے منی گوشگا برو پتوا بدے، کس تئی ناما نگی۔ انشاءاللہ واجہ، اے منی پرز ایں، من وتی پرزا ضرور پورا کناں۔ شاباش۔ نی شما چکاں شت کنے، بلے بچارے گوں کہ اے ہپتارانی جنوک ایں۔ بروئے۔ نو بنند، مرا پہ شما چائے کاراں۔ شر۔ شہداد۔ ہاں۔ دوشی پادا کنٹگی لگتا۔ ہو۔ انگا دردائیں۔ کنٹگی لگتا؟ دوشی پاد پنزے لگتا۔ کجا ادا؟ او ہمدا۔ گوات گپتا۔ او تی پاد و چوشن ہیریں۔ تو چوکاں، تو برو مرچی لوگا آرام کن۔ ما وت رواں شکاراں۔ اناں شہداد، شما کہ روئے، منا کجا آرام کے؟ چہ لوگ نندگا ما کایاں گوں شتریں۔ شریں گڑا تو چوکاں، تو اگاں کائے گوں، ہاں۔ گڑا شیہک ءَ وتی ہمراہ کن۔ شیہک ءَ پیسر کن و تو شیہک رندا بی۔ ہو۔ بلی شیہک وا چو مگناتیس وڑا کنٹگاں چنان کن۔ او، اے گپ تو راست گوشے۔ ہو۔ شیہک چادر مدام کشانے۔ ہو نا۔ دگہ راہ نہیں۔ ہو۔ اللہ۔ شہداد، بارے شما نیمگا برامش توار چی ہا؟ ولا مردم وشاں ہپتارانی جنگا۔ مردم اگاں سرپد باں، اے ہپتاراں پہ درچکی جنگایاں۔ ہو۔ گڑا مردم گیشتر وش باں۔ اناں عمر جان، یک برے مارا کس سرپد کنگی نہ ایں۔ مارا وتی کار رازداری گوما کنگی ایں۔ اے گپ ءِ شور صلاح ما شما رندترا کنیں۔ ہاں۔ و مرچی مارا شمارا سئیناں یکیں نیمگا ہپتارانی سرا ارش کنگی ایں۔ شریں، بلے شیہک، مرچی تو پیسر بی۔ چیا زاناں؟ ما زاناں مقناطیسیاں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ او منی میتگ ءِ مردماں، من شمئے وتی مولوی مفتی بہاؤالدین اے پتوایا دئیگایاں۔ اے دنیا ءَ یک دودے ہستیں و اے دود بایدیں مذہب ءِ رہبندا بہ بیت و مذہب مارا دگر ساہ ءِ گرگ ءِ اجازت نہ دنت۔ حالانکہ تو وتی جند ءِ ساہ ءِ گرگ ہم گناہ انت۔ اے منی ہیالا منی مولائیں وازائیں۔ و اے مردم کہ ہپتار جنگا انت، اے گازی نہ انت، بلکیں ملعون انت، شیطان انت۔ اشاں نہ دنیا ءَ سکون بیت، نہ جنت ءَ جاگہ۔ او منی میتگ ءِ معززیں مسلماناں، اے وڑیں گناہ ءَ وتارا بہ پہریزیت۔ اے وڑیں گناہ مسلمان قسمت ءَ مبات۔ یا اللہ، چہ اے وڑیں گناہاں مارا بہ پہریز۔ یا اللہ، منا توبہ ایں۔ یا اللہ، چادرا کٹا کناں۔ یا اللہ، اے کافریں ملعوناں کہ بے گناہیں ہپتارا جنگا انت، یا اللہ، اشاں تو وت ہدایت بکن۔ یا پروردگار، تو رحم بکن مسلمانان سرا۔ یا اللہ، مارا گناہ معاف بکن یا پروردگار۔ یا اللہ، مارا توبہ ایں، یا اللہ، مارا توبہ ایں، یا پروردگار، توبہ ایں۔ مولائے نئے منی دستا کپتا۔ برابر مٹوے۔ ہبرے کی ہمے وڑا شر ہے نا۔ من ترا گوشاں ملایا ہچوکا۔ بچاری، چطور گوشگائیں؟ وش وشا۔ بگوش ملا۔ من ترا باٹو چاول دیا۔ برابر مٹوے، ہما وڑا گوشے، ہما وڑا گوشی۔ اڑے مرچی حال ہے کہ ملا ءَ پتوا داتا، گوشتی کہ ہپتار ساہداراں، اشان جنگ و جائز نہ انت۔ او ما زانیں کہ ساہدار جنگ شر نہ ایں، بلے اے مارا ورگایاں، ما وتی ڈگاری سرا شت نہ کنیں۔ تئی ملا چکار چشیں فتوا دئیگا؟ ملا میران ءِ گپا ایں، نہ میران ءَ گوشتا۔ میران و گنوکے، نہ ملا سرا گوارینی۔ میران گوشی شما ہپتارا جنگا ئے، پمیشکا شمارا وراں۔ چو چتو نہ جننت؟ جاتیگ ہمے ہپتاراں سواراں کائیں مئے مات گوہاراں دلا کشاں۔ واللہ ما نزاناں ملا پہ گنوک ایں، برو سرپد کن شرتر ایں۔ واجہ مسیت چات گلگلیں، ما اڑکتا آرتا، برے بچارے۔ اے مسیت چات گلگلیں؟ ہاں۔ او گلگل شریں گندے۔ گندے ای جاگہ چو ای کرا کنڈگی پہ بیتے انگا موشن ڈول داتے بیتگا۔ مزن شوقی واجہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جلو تو مرچی مسیتا ظاہر نہ بیتگے۔ شگرا بگر من اودا ظاہر نہ بیتگاں۔ اگاں من اودا ظاہر بیتیناں، من تو گلائش بیتگتیں۔ اے فتوا اے تو داتا، ہرچی ترا میران گوشی تو ہما وڑا کنے۔ اوفو، مئے دلی سیت، کولی باتے گوں جلوکیا۔ ما اشتا باری چہ گپے؟ جلو، دین بارہ تو چما چہ زانتکارتر نہ ئے۔ او ساہ گروک اللہ ایں، من تو نہ ایں۔ بلے اللہ گوشی، ہر چیزے کہ نقص داں، ہمائی جنگ جائز ایں۔ بلے ہما چیز کہ نقص دانا، میران گوشی، یا لنگیں ہپتارے چگرد بنا وپتا، صحبا ما رواں سرے آودا کپتا۔ بلے من پہ میران روچ شاہدیا داں۔ شپا میران وتی لوگا وپتا۔ سلیں کار درو شپا باں۔ اے گپا مکن جلو کہ میران لوگا وابیں۔ او میران شپا ہوں چگردان توکا رو۔ شپا؟ شپا میران چگردان تہا چی کن؟ میران جاتیگے نہ ایں نا؟ اللہ اکبر جلو۔ یکی زگری کن، شما شے جاتگی۔ یکی چلہی کشی، شما شے ساحری۔ میران وڑا من تو کت کنے؟ روچے 10 مردم ای مسیتا کہ آ سئے ٹیمبا نگنے داں۔ ریونڈا چہ تبلیغ والا کایاں، سئے ٹیمبا سہر کن تو دیمے دنتے۔ من تو آئی وڑا کت کنے جلو؟ بچا آ مردم کہ تبلیغاں درکایاں، آ وتی ورگاں وجہ واہ اڈ کناں، پرچا کہ ثواب گیشتریں۔ اے تبلیغ وارا چہ ریونڈا کایاں، آ بننداں روچے سئے ٹیمبا ورگ ہڈ بکناں، گڑا منا و ترا چہ سرپدی دیاں؟ و تئی زانت اتکگ و ایشیں جلو، انگا نشتگ تو پتوا داتا۔ او جلو، تئی سرپد کنگ زور جا جلو، تو سرپد نہ بے۔ من نزاناں دگہ ہچ۔ ترا ہزار کائی گر زور ما۔ شرتریں، برو وتی پتوایا واتر بزیر، درستاں چہ شرتریں۔ اے پتوا نی تو داتا۔ اے چکرم تر سارا گوٹ دے، برو ریونڈا۔ چتو تو نیا گوں؟ کپت کہ شیخ دومبا بے سرپد بے تو شیخ۔ ہاں۔ سیاد، او سیاد، چارو ہپتاراں پروشتا۔ کجا؟ ہمودا ڈگار سرا، ہپتاراں پروشتا، جاتیگاں دل کشتا۔ اے وڑا وا پروشنتے، درائیں روچا لٹ گولاں ہپتارانی سرا۔ پمیشکا من گوشاں مارا شمارا چیزے کنگ لوٹی، اگاں نہ مارا شمارا درستان پروشاں۔ مارا و نہ پروشاں، ما ہر رو ہمے چگردانی تہا ایں۔ ہما پروشاں کہ ہما ہپتارانی شکارا کنگا آں۔ اے ایمنیں مردماں۔ ہو بلے شیہک، اے وڑیں ایمنی ہوں شر نہ ایں۔ ہو، وتی دشمن ءَ ہر وہدا بزان۔ اگاں نہ، ترا تاوان بار کن۔ او اے ہما مردماں کہ وتی دشمناں نہ زاناں۔ من ہم ہمے بابت ءَ اے آرٹیکل نبشتہ کتا۔ بوانے باریں؟ بلے۔ ہفتار ہما حیوانے کہ جاتیگ آئی ءِ سواری ءَ کن۔ و جاتیگ ہما رستریں کہ مئے مات و گہارانی چلگی ءِ وہدا آہانی دلا کشی۔ اور آ کجام مات بہ بی یا کجام گہار کہ وتی چک ءِ بیگ ءِ وہدا آئی ءَ چورا کنت۔ اے ہما چورئیں چکاں کہ ہفتار و جاتیگانی شکارا کنگایاں۔ اور ہاں، دنا وہدا تک اے ہفتار و جاتیگ ہستاں، اشانی شکار بند نہ بیت۔ اے شریں چیزے، اے مئے حقاں ایں۔ گوشے، ادا یکے لچے تپے۔ ادا لکھتا کہ ہفتار ہما رستریں کہ جاتیگ آئی ءِ سواریا کنت۔ و جاتیگ ہما حیوانے کہ ہمے مات و گوارانی چلگی ءِ وہدا آیانی دلا کشیت۔ وہدا ہپتار و جاتیگ ہستاں، اشانی شکار بند نہ بیت۔ من گوشاں، اے وڑیں سلیں رستر پیسرا بجتیناں۔ اے پہ جنا کجا ہلاس باں؟ اے وت سک بازاں۔ ہلاس چتو نہ باں؟ لہتے مری، لہتے پہ ترسا تچی۔ بلے یار، ملا ءَ پتوا داتا، اے ساہداراں شان جنگ گناہ ایں۔ ملا ءَ ہرچی میران گوشی، ملا ہما وڑا کنت، میران والے بے نہ زان۔ بہرحال، ہرچ رسترے کہ تاوان دا، آئی جنگ جائز ایں۔ من بزانتیناں اے مردم، ما شتگی تنگو دفترن جنگا۔ زانگی و نلوٹی، اے ڈونڈیں رسترا ہر جاگہ ریک دیئے، بجنتے۔ ہپتارن جنگا شپا چگردن تہا روگ لوٹی، تو کئی دلا زیرے روئے؟ منا نہ ترسی، من رواں۔ اگاں تو روئے کہ ترا نہ ترسی، بلے تئی جہد ہمے بی کہ تو ہپتارا پیسرا بگندے۔ ہپتار ترا مگندی۔ ہون ہون ریچیں زمین و دنز و ہاڈ و رازمان، ہر گورا کوکار و واہی، ہر دمگ روکیں جہان۔ ڈیک وارتگ مرگ و ہپتاراں مروچی دیم پہ دیم۔ الما سوبین بنتیں سرمچاریں مئے جوان۔ وت مکن۔ مئے شہیداں جان داتا پہ زمینا پہ کرشاں۔ اے ہون ہپتاری ہون نہ؟ ہو گندے، پیسرا ما 10 10 ہپتار جتا، بلے ہون انچو نہ بیتگاں۔ او دوشی ما شکارا ہون نہ شتگیں۔ عمر کجیں؟ دوشی شکارا نہ شتا نا؟ نزاناں واللہ۔ تو چی گوشے، اے ہون عمر ئیگاں؟ منی دل گیشتر عمرا روگیں۔ شر، من رواں گڑا عمر حالا گراں لوگا باریں۔ ہو، تو برو لوگا بچاری۔ شر۔ من رواں گوں درچک شر۔ گراں چارانے۔ شر۔ شیاک، او شیاک، بیا اے عمر ہپتار پروشتا۔ ہو، ہو۔ گوں پلی کال دو دل جان ہونا، ترا چوں معاف کناں میر جان ہونا۔ تو چونیں رسترے بے ہدائیں، تو انگا سیر نہ بے انسان ہونا۔ من ساہ و سرا بخشاں پہ جند وطن ماتا، محل نظر ما واحد باں، من میر پدا من کالد باں، چو میرل و ملیں دل جانا، قربان کناں ما وتی جانا، شی دل سروں بازیں پہ ننگا من بخشاتا، ما ہون وتی ریتکا، ما ہون وتی ریتکا۔ انقلاب، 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 انقلاب زندہ باد۔ منی قوم کماش و زاگ پہ حاکم جنگا، منی راج ہمک پساگ بالاچ چرنگا۔ منی قوم کماش و زاگ پہ حاکم جنگا، منی راج ہمک پساگ بالاچ چرنگا۔ کولیگ بہ باتاں من وتی کوہ مزارانی، پاسبان وتی ننگے وتی مات گوارانی۔ اے جنگ تمردی نرمیگاں، راجا ندری سرمیگاں، اے مشکے پتو ما شربی، اے قصہ کٹی آسر بی۔ منی واجہیں دوست و عزیزاں، من شمئے میتگئے مولوی مفتی بہاؤالدین وتی گوستگیں فتوایا واتر زیرگایاں، پرچا کہ ما راہ دگر بیتگاں و راہ دگر دگہ کس نہ انت، بلکہ شمئے وتی میتگئے میران انت۔ او مئے میتگئے مردمانی دلا انچو مہر پہ میرانا بیتا، میران آہانی مہرا نہ کرزی۔ مرچی من ہما پتوا ءِ جارا جنگا انت کہ مئے دین ءِ رہبندا انت۔ آ اش انت کہ ہپتار یک سلیں رسترے، آئی جنگ جائز نہ، بلکیں ثواب انت۔ منی واجہیں براتاں، دین ءِ راہ ءَ آ چیز کہ نقص دنت، آئی جنگ جائز انت۔ ما مرچی گوں وتی ایمان ءَ اے جارا جنگایاں کہ ہپتار ءَ وتی دشمن بزان ایت۔ اے مئے دشمن انت۔ او عمر مئے شہیداں چہ یکے۔ او بازار ءِ دراہیں مردماں دستبندی انت کہ عمر ءِ جنازہ ءَ وتارا بے ثواب مکن ایت۔ آمین۔ جمعہ، برو مولا ءَ بگوش، مسیت ءَ کبل کن، چابیاں بیار گوں، مرچیگا بعد اون مسیت دیمگا اسپیت مبی۔ بزریش بگا، من ترا آورتا ریونڈا چی؟ وارینتا، چارینتا، ریش تو وتی بز کتگاں، کل واللہ وانگ تو نزانتا۔ نالائکیں مولا، مرچی نشتا، منی لاپا پتوا دیگائیں۔ 16 رندا من ریونڈا را داتا۔ یہ برو، مرچیگا بعد بگا، مسیت نزدیکا نیایا۔ شری، برو ہمیں پادا برو جلدی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیا، بیا، بیا۔ اڑے مرچی ملا ءَ پتوا داتا کہ ہپتاران جنگ جائز ایں۔ گڑا رونے اشپی۔ کجا رونے؟ ہپتار جنگا رونے۔ ہپتار جنگا شکاریگ لوٹی۔ من تو کجا جتے کنیں؟ انا اڑے ہپتار جنگ وشیں۔ چارے نیمگا گٹ کنے۔ مستر وتے، شما شہ رونے، رونے۔ او رونے، وتارا چیا ثواب بے بہر کنے؟ گڑا برنے محلہ تیاری کنے۔ زام ماما تیز کنے۔ مئے لوگا سئے زام ہستیں، ہمے کار نے گڑا۔ مئے کرا ہوں دو زام ہستیں، برے کار نے گڑا۔ برو گڑا بیارتے۔ واجہ تو مرچی مسیت ءَ نماز ءَ نیاتکگے؟ دو رند ءَ گل بدین الحمد شریف غلط ونتا۔ توبہ یار۔ ہدا انچو کنا میرانا، ما کہ عالم دین اتاں، قربان نبی۔ یہ میران ترا مسیت ءَ تھا کتا نا؟ او، ما ہمے شرما مسیت ءَ نیاتکگاں۔ او یکے گل بدین پشتا و نماز نہ با۔ اوشی تلفظ دنگا چو راست نہ کہ مردم اشی پشتا نماز بکنا۔ شر برے درچک منا نماز شکرانہ وانینگ بی اودا۔ میران گونے گون؟ انا، اودا میران کئی کلی؟ میران دنگا ہفتار بوکنگا ہے۔ شر کناں، میران ءَ اودا نئیلاں۔ مرچی نماز شکرانہ ءَ ما وت رواں وانیناں۔ شر جلدی کن بریں، وانیناں وتی جاگہ جندے پشت کپیں۔ او بریں، بریں۔ بلے کہ ما پشت کپیں، میران گناہاں گرک بی چہ پشت نمازا۔ میران اگر دنیا یا کانٹ پہ نبی، رندا منا کوئی بخشو۔ برے، برے، پچ من نماز وت مانے نا۔ یا۔ حالکاں تراشتگ دست وت ما گونگ منی۔ گواتا شنگتگ وشبوئے، درچکا تجتگ آجوئے۔ نوکیں دورے ءِ بنداتا، گندیں ما وتی بانداتا۔ مہر ءِ ہار کنت شاجوئے، درچکا تجتگ آجوئے۔ جوناں بیا وتی کش ءُ بر، اودا کپتگاں سر پہ سر۔ سگگ نوں نہ بیت بدبوئے، درچکا تجتگ آجوئے۔ اے سال ءَ وتی ما پکا، الم مک کنیں بیرکا۔ راستے بات منی پیشگوئی، درچکا تجتگ آجوئی۔